അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. ബഹുമാനമുള്ള മുഅ്മിനീങ്ങളെ, പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട റജബിൻ്റെ രണ്ടാമത്തെ വെള്ളിയാഴ്ച രാവാണ് ഇന്ന്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മരണപ്പെട്ടു പോയവർക്ക് വേണ്ടി ഒരു യാസീൻ ഓതി ഇൻഷാ അല്ലാഹ് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. എല്ലാവരും ആത്മാർത്ഥമായിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് ഓതുക. കൂടുതൽ ആമുഖത്തിലേക്കൊന്നും കടന്നു ചെല്ലുന്നില്ല. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് പാരായണം ചെയ്യാം. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون
وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله طعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا فلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم وصدق وبلغ رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين الحمد لله إن شاء الله നമുക്ക് സാധാരണ റജബിൻ്റെ രണ്ടാം പത്തിൽ ചൊല്ലുന്ന ദിക്റും കൂടി ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു 11 തവണ ചൊല്ലി നമുക്ക് ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ. എല്ലാവരും ചൊല്ലിക്കോളീൻ. സുബ്ഹാനല്ലാഹിൽ അഹദിസ് സ്വമദ് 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 സുബ്ഹാനല്ലാഹിൽ അഹദിസ് الصمد سبحان الله الأحد الصمد سبحان الله الأحد الصمد
بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين الحمد لله الذي أنعم علينا بالإيمان وهدانا إلى دين الإسلام حمدا يوافي نعمه ويكافئ مزيدا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد اللهم أوصل اللهم ثواب قراءتنا إلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم اللهم وإلى حضرات سائر الأنبياء والأولياء والعلماء والشهداء والصديقين والصالحين اللهم وإلى حضرات من ماتوا منا يا رب العالمين اللهم اغفر لنا ولهم يا غافر المذنبين اللهم ارحمنا وارحمهم برحمتك يا أرحم الراحمين اللهم أبدلهم دارا خيرا من دارهم وأهلا خيرا من أهلهم وزوجا خيرا من زوجهم وجيرانا خيرا من جيرانهم اللهم أدخلهم الجنة وأعذهم من عذاب القبر وفتنة القبر يا رب العالمين اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم الله കരുണയുള്ള അല്ലാഹ് അർഹമർ റഹീമായ അല്ലാഹ് മാലിക്കുൽ മുലൂക്കായ റബ്ബേ ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മജ്ലിസ് നീ കബൂലാക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ ഓതിയതിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ ചൊല്ലിയ ദിക്റുകൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്ന് വന്നുപോയ സകല പിഴവുകളും നീ മാപ്പാക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങൾ ഓതിയതിൻ്റെ മിസ്ല സവാബ് പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുടെ കബറിടങ്ങളിലേക്ക് നീ അതിൻ്റെ മിസ്ല സവാബ് എത്തിക്കണേ അല്ലാഹ് നീ എത്തിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ് പരിപൂർണ്ണ മഗ്ഫിറത്ത് നീ നൽകണേ അല്ലാഹ് പരിപൂർണ്ണ റഹ്മത്ത് നൽകണേ അല്ലാഹ് അവരുടെ കബറിടം നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് സ്വർഗീയ ആരാമമാക്കണേ അല്ലാഹ് ഖബറിനെ കണ്ടെത്താ ദൂരത്തോളം വിശാലമാക്കണേ അല്ലാഹ് പാപമോചനം നൽകണേ അല്ലാഹ് ബർസഖിയായ ജീവിതം വിജയത്തിലാക്കണേ അല്ലാഹ് സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹ് സമാധാനത്തിലാക്കണേ അല്ലാഹ് അവരുടെ ദുന്യവിയായ ജീവിതത്തിൽ എന്തെങ്കിലും അല്ലാഹ് പോരായ്മ വന്നു പോയിട്ടുണ്ടെങ്കിൽ എല്ലാം നീ പുറത്തു മാപ്പാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹ് അവരുടെ കബറിടങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് നിന്റെ ഖുർആനിൻ്റെ ഓരോ ആയാത്തുകളുടെയും പ്രകാശം അവരുടെ കബറിടങ്ങളിലേക്ക് നീ എത്തിക്കണേ തമ്പുരാനെ അല്ലാഹുവേ പടച്ച തമ്പുരാനെ അവർക്ക് വേണ്ടി ഞങ്ങൾ നടത്തുന്ന ശുപാർശയിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് അവരുടെ കബറിടം നീ പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാഹ് പടച്ച തമ്പുരാനെ നീ പ്രകാശിപ്പിക്കണേ അല്ലാഹ് ഇറജബിൻ്റെ മാസത്തിൻ്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് അവിടെ ഓരോരുത്തരുടെയും സൽക്കർമ്മങ്ങൾ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് പടച്ച തമ്പുരാനെ അവരെ ഓർക്കുന്ന അല്ലാഹു അവർക്ക് വേണ്ടി ഒരു ഫാത്തിഹ ഓതുന്ന അവർക്ക് വേണ്ടി ഒരു യാസീൻ ഓതുന്ന പടച്ച തമ്പുരാനെ കുടുംബക്കാരായി ഞങ്ങളെ നീ മാറ്റണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ അവരോരോരുത്തരെയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ദുനിയാവും ആഖിറവും അല്ലാഹ് കബറിടം വിജയിച്ച സ്വാലിഹീങ്ങളിലും സ്വാലിഹാത്തുകളിലും അവരെയും ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നാളെ ആഖിറത്തിൽ അല്ലാഹ് നേരിടേണ്ടി വരുന്ന എല്ലാ പരീക്ഷണ ഘട്ടങ്ങളിലും നീ വിജയം നൽകണേ അല്ലാഹ് മീസാനിൽ വിജയം നൽകണേ അല്ലാഹ് സിറാത്ത് പാലം വിജയം നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ നന്മ തിന്മ അല്ലാഹ് വലങ്കയിൽ കിതാബ് നൽകുന്നവരിൽ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ഞങ്ങളുടെ മജ്ലിസ്
നീ സ്വീകരിക്കണയല്ല, ഖൈറായ മജ്ലിസാക്കി നീ കബൂലാക്കണയല്ല, നിനക്ക് ഇഷ്ടപ്പെട്ട മജ്ലിസാക്കി നീ കബൂലാക്കണയല്ല. പടച്ച തമ്പുരാനെ ഞങ്ങൾ ഓരോരുത്തരെയും നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ബുദ്ധിമുട്ട് പ്രയാസങ്ങൾ നീ നീക്കിത്തരണേ അല്ലാ. റബ്ബനാ തഖബ്ബൽ മിന്നാ ഇന്നക അൻത സമീഉൽ അലീം وتب علينا إنك أنت التواب الرحيم والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. صل على جميع الأنبياء والمرسلين والحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.